بسم الله الرحمن الرحيم فلما أتاها ارکلا چرات لیوکڑ دیتا نودی آواز اکڑ شدتا من شات الوادی الایمنی د طرف د کندی خنا فی البقعة المبارکتی پا میدان برکتی کی من الشجرتی دوننا ایا موسیٰ و موسیٰ انی انا اللہ یقیناً ذا اللہ یما رب العالمین رب دا مخلوقاتو وان القی عصاکا او دا چغور زوام ساق بلا فلما فسر کلام را چویلی دا دیل را تا تزو خزیدلا کأنها جانو واللہ مدبرن لکا چودا یو نری مار واللہ مدبرن اگرزید شاکون کے ولم یعقب او مخی نشا یا موسیٰ و موسیٰ اقبل را مخشا ولا تخف میریگا انکا من الآمنین یقینا یتدا من والونا اسلوک دنکا یدکا لاسپل لرا فی جیبکا پترخ پل کے تخرج راوزی با بیضاء تکسپنا من غیر سوئن بید سمرزنا وازمم الیکا جناحکا جوخ کزان سرا وزرخ پلا من الرابی وزرخ پلیم من الرابی دیارنا فذانکا برهانانی دا دوا لوی دلائل دی من ربکا طرف ربستانا الى فرعون فرعون تا وملئی او سردارانو داغتا انهم کانو قوما فاسقین یقیناً دیدا یو قوم فاسقان